दोस्तों अस्सलाम वालेकुम। شما شاید حیران شین که تازه افطاری شده باز چی مسئله شده که ایمرجنسی شده که ویدیو جور کردم. امروز 10 بجه از گلی ماشاءالله شادیال دو گلی او طرف یک خانه را ټخ ټخ منه 10 بجې صبح مرتکو خواوه من تمام خواوه دی خاتونو بور مشه بے پرسان نه د درگاه کیمرا لگی دا یا آدم خود چی مفهمه چیز رقم کاروبار نه باید دولی کیمرا می لگن دن درگاه کیمرا می لگن درگاه ټخ ټخ کی منه از برو آواز مایا که مو پولیس است د کار داره خاتو کی درگاه آواز منه 4 نفر मैंने اولی چقیم شه دو دنیش کی امکان زیاد داره که ازرا بوده اونا روی خفول پیچ کده بوده دو دنیش کی بیگانه بوده غیر ازرا اونا روی خفول نکده بوده بس من اولی که درون مشه خلاصه تمام خاتونو را اردو بیری را قدو برارو خانه شمونجی اردو میگر اینار دیا که اتاق بند منه یک کمره درگر بلیز نا قلف منه تلای اردو خاتو را و پیسه نقد که هرچ قص مرتکه داشته بوده از قرار یک نقل 35 लाख रुपया همتر 140 लाख रुपये دیگر هم طلا بوده امینار جمع کده مبره اینار من خانه قلف منه بس تو تا کی منه خلاصه د برو د باز دکانه سی سی टी व्ही کیمرا کې لګی دا منی زو کستا می دو دنا نفر روی شلو جا مگه که رقم شدی اگر کسی نار بیش ناسا روی مش صافه خلاصه هی کی دوستا ما همیشه شما رو گفتم که گاهی گفتم که الله خیر ما یا الٹا کاریا منا گاهی گفتم که دو خزانه شوی سر موتر ما یا خوب لوکس پنجهداری میده بازی میده امی تر نقلار قدر قنج خشم کدوم که احتیاط کن بازار کس کی قچیگو کار شدو خب میگره مزمو قوم کست حافظه نداره بسیار کلو زود هر چیز زیاد موره ناز دوزی احتیاط منی ناز ډاکو احتیاط منی ناز یک خراب کار دیگه احتیاط منی هیچ دغه چې لمشي فقط کورا پورا رنگ برنگی کالا موبشی ټیم گفته غینا قابلیه ټیم بلیک دی ټیم میری یعنی قدک دی خربازی نی شو منی کی ما نی تر موټر دروم تو نی تر ما نی تر موبایل دروم نی تر خانه جوړ کدوم نی تر کدوم نو تر کدوم دیگرو ندارم مو کم زره کوره مو پور شد بس بدبختانه یعنی قرار مونی چر که ما تمام زندگی د گشنگی تیر کده یکی از ما بچایی مگه افغانستان اگر قبله جوش ندیگر روی خمسن کده نماز ننم از او روزای گشنگی که تیر کدن نه خستانه مثال بنگلادیش خدایا دیگه بلوگ آدم آیا باز گشنگی هم ده بود از ما خو ابی مزیاق از کونا زمانه ریاد نه از زمانی که پاکستانش نبود دیگه مو قوم نه چوکیدار میگیری نه منکل خو نیت داری که چوکیدار بگیری یک مومگی تو چرای نقص دادی دیگه مومگی تو چرای نقص ندادی دیگه بس دی روزا کستا د روډ ابو طالب بسیار راشه د باز روډای دیگه هم راشه مویش نمگی که میچ کی مایا کی نمایا موترای شیشه سیا و خدا یک نفر روک کنه سر موتورسایکل مایا چی کارام نماز چیم خوش کدم نه ونه امروز کی د اخیر د چوک کی د طرفی کرانی روډه همونج کی راه بند خالی موتورسایکل تیر مشه همونج کی دماکش ته همونج کی موټر روک کدم خو نه کی هیڅ کس د پالیو نه تمام مزدور سیل مکات موتورسایکل خود رای شسته کدم تا کی شیشه خطا نکد موی شکش کدمونه امونه فراک همونج بود موی شکش کدم 3-4 دفعه د موټر شزدم گفتم یالی سیده شخی خود تیر کو دیگه یالی هیچ کس گپ نمگه خبر نیم چیز کده هیچ کس هیچ گپ نمگه یار هر کس هر سگ سکور ما کس گپ نمگه اسکوٹ والا رو شما خوش ندارین دیگه مهربانی کن امی دکاندارا تمام شم جمشن قد اسکوٹ والا گپ دین اسکوٹ والا هم بسیار د اخلاق کوشش کن کی یگو مرتکه جارا جان درون نشنه موتورسایکل لمنار نیلین دا قراری ول بگین دیگه باز از دکاندارا ترتیب بگیرن قد پلیس هم گپ دین امی شوا علی خو حکومت ترس خورده هی بلوچا که د کوبر شدن تفنگ گرفتن اینا تمام شی متحد شدن
सिंधिया را مقد شامل کردن. حالا حکومت ترس خورده، حکومت که ترس خورده شما هم احتیاط کن. اگر چی اونا